ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلەرنى باشلايمىز. لېكسىيەدە سىزگە ھاجى روزى. ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2020-يىل 3-ئاينىڭ 23-كۈنى. ھەپتىگە دۈشەنبە. ۋەزىيەت توغرىسىدا گەپ قىلساق، ھازىر 20-كۈنىدىن، ئاساسەن 21-كۈنىدىن ھازىرغىچە خىتاي دېموكراتلىرى دېيىلگەن ۋە ئۇلارنىڭ ئوبزورچىلىرىنىڭ تور بەتلىرىدىكى مۇھاكىمىسى سىياسىي بيۇرونىڭ كېڭەيتىلگەن يىغىنى توغرىسىدا بولۇۋاتىدۇ. ئۇنىڭ نەتىجىسى نېمە؟ خىلمۇ خىل پەرەز. بۇنىڭدا رەئىس شى جىنپىڭ تەختتىن چۈشەمدۇ؟ خىلمۇ خىل پەرەز. ئۇنىڭ ئورنىغا كىم چىقىدۇ؟ ۋاڭ چىشەنمۇ؟ خىلمۇ خىل پەرەز. بۈگۈن شۇنىڭغا مۇناسىۋەتلىك ھالدا ئەۋۋەل سىلەرگە قىسقا خەۋەرلەرنى بىر بېرىۋېتىپ، ئۇنىڭدىن كېيىن ئاندىن ئاستا-ئاستا بۇنى تەھلىل قىلىمىز سىلەر بىلەن بىرلىكتە، ۋەتەنداشلار. خەۋەرلەر مۇنداق. 3-ئاينىڭ 23-كۈنى جۇڭگو ھەدەپ كۆپتۈرۈپ، ئامېرىكىدا خىتاي ۋىرۇسى كونتروللۇقتىن چىقىپ كەتتىمۇ دەپ سوئال قويدى. ئامېرىكا ئاۋازى خىتاي تىل تور بېتى يۇتۇپ. جۇڭگو ئامېرىكىدا ۋىرۇسنىڭ تارقىلىشى كونتروللۇقتىن چىقىپ كەتتى دەپ ھەدەپ تەشۋىق قىلىشقا باشلىدى. بۇنىڭ كىچىككىنە كونكرېت مەزمۇنى، جۇڭگودا ۋىرۇسنىڭ تارقىلىشى تىزگىنلەنگەن ئىمىش. پۈتۈن دۇنيادا خىتاي ۋىرۇسىنىڭ تارقىلىشى كېڭىيىۋاتقان بىر مەزگىلدە، جۇڭگو ئەيىبلەيدىغان ئوبزورلارنى ئېلان قىلىپ، چەت ئەللەردە ۋىرۇسنى چەكلەشكە قۇدرىتى يەتمىدى دەپ، بولۇپمۇ بۇنداق ئەيىبلەشنىڭ تىغ ئۇچىنى ئامېرىكا قوشما شتاتلىرىغا قاراتتى. جۇڭگودا ئالاقىدار مەتبۇئاتلار ئامېرىكا ئېلان قىلىۋاتقان سانلىق ستاتىستىكىلارنى كەمچىل دېدى، يوشۇرۇپ قالدى دېدى. ھۆكۈمەتنىڭ چەكلەش پائالىيەتلىرى كېچىكىپ قالدى دېدى، دەپ ئەيىبلىدى. بولۇپمۇ ئىجتىمائىي تور بەتلىرى تورغا چىققان جۇڭگولۇقلار ئۆزلىرىچە ۋەتەنپەرۋەرلىكى ئۇرغۇپ كېتىپ، گويا ئاپەت ئامېرىكىنىڭ بېشىغا يېتىپ كەلگەندەك، جۇڭگوچە سوتسىيالىزمنىڭ ئەۋزەللىكىنى ماختاشقا باشلىدى، كۆرسىتىشكە باشلىدى. دېمەك، ھەم گېزىتلەردە ئالاقىدار تەرەپلەرنىڭ، ھەم تور بەتلىرىدە جۇڭگولۇقلارنىڭ ھەدەپ ھازىر تەشۋىقات، تەرغىبات ساھەسىدە ئامېرىكىغا ھۇجۇم قىلىشقا باشلىدى. جۇڭگو ئامېرىكا ئىككى دۆلەتنىڭ سىياسىي تۈزۈمى تۈپتىن ئوخشاشمايدۇ ۋە ۋىرۇسقا قارشى تۇرۇش سىياسەتلىرىدىمۇ نېمە ئالاھىدىلىكلەر بار؟ بۇنىڭغا بۇ ئامېرىكا ئاۋازى مۇنازىرىگە قويغان ئىكەن. مەن مۇنازىرىگە قاتناشمىدىم، يا، دېمەك، مەن ئاڭلىمىدىم دېمەكچىمەن. مۇشۇ مەزمۇننى سىلەرگە كونكرېت قىلىپ يەتكۈزدۈم، ۋەتەنداشلار. ئەمدى يەنە بىر خەۋەر. مىڭجىڭ تېلېۋىزىيەسى كۆرۈرمەنلەرگە جاۋاب. مەن سىياسىي بيۇرونىڭ كېڭەيتىلگەن يىغىنىدا شى جىنپىڭنى سۈرۈشتە قىلىشنى تەشەببۇس قىلىمەن. تەشەببۇس قىلىمەن. شۆۋى چىن شياۋپىڭ. مىڭجىڭ تېلېۋىزىيەسى، 3-ئاينىڭ 22-كۈنى. پارتىيە ئىچىدە ھەرىكەت، پارتىيە سىرتىدا ھەيدەكچىلىك. كېڭەيتىلگەن سىياسىي بيۇرونىڭ نىشانى ئېنىق. شى جىنپىڭنى ئاتتىن چۈشۈرۈش. نېمە ئۈچۈن رېن جىچاڭ چىنپىڭ چاقىرىق قىلدى بۇنداق تەكلىپنى؟ 3-ئاينىڭ 23-كۈنى جاڭ فېڭشىكو. بۇ جاڭ فېڭشىكو بۇنىڭدا ناھايىتى ئەتراپلىق تەھلىل قىلىپ، ئاخىرقى ھېسابتا كىم؟ مەسىلەن، شى جىنپىڭ چۈشۈپ كېتەمدۇ ياكى پارتىيەنى تۈگىتەمدۇ؟ بۇ ئىككى گەپ. ئەگەر شى جىنپىڭ چۈشۈپ كەتسە، ئۇنىڭ ئورنىغا كىم چىقىدۇ؟ جۇڭگو ئامېرىكا ئوتتۇرىسىدا تەشۋىقات ئۇرۇشى باشلاندى. شى جىنپىڭ ئامېرىكا جۇڭگو ئوتتۇرىسىدا توقۇنۇش پارتلاشنى ئۈمىد قىلىدۇ. چۈنكى جۇڭگو خەلقىنىڭ شى جىنپىڭغا تىكىلىپ قالغان دىققەت نەزىرىنى ئامېرىكا تەرەپكە بۇرۇۋەتمەكچى بولۇۋاتىدۇ. جاڭ سىنجې، 3-ئاينىڭ 23-كۈنى يۇتۇپ. قىزىل ئىككىنچى ئەۋلاد شى جىنپىڭنى ئەمەلدىن قالدۇرۇش تەكلىپىنى بەردى. زادى شى جىنپىڭ تەختتىن چۈشۈشى كېرەكمۇ ياكى كومپارتىيە ھالاك بولۇشى كېرەكمۇ؟ 3-ئاينىڭ 23-كۈنى، يۇتۇب، ۋۇ جيەنمىن. بېيجىڭنىڭ سىياسىي ۋەزىيىتى نازۇكلىشىپ كەتتى. بەزىلەر شى جىنپىڭنى ئېلىپ تاشلاشنى تەلەپ قىلدى. ئۇنىڭ ئارقىسىدا تۇرغان كىشى ۋاڭ چىشەنمۇ؟ 3-ئاينىڭ 22-كۈنى، يۇتۇب، شاۋمېن جىشىن. ۋاڭ چىشەن شى جىنپىڭنىڭ ئورنىغا ئۆتەلمەيدۇ. شى جىنپىڭ بىلەن ۋاڭ چىشەننىڭ مۇناسىۋىتى ئاخىرلاشتى. ئىش باشقا، خىيال باشقا. شى جىنپىڭنى ئۆچ كۆرۈش ۋاڭ چىشەن ياققان ئوت. شى جىنپىڭنىڭ ئەقلى يۇڭجۇڭغا يېتەمدۇ ياكى يۇڭجۇڭدىن ئارتۇقمۇ؟ بۇ يەردە يۇڭجۇڭ دېگىنى ھېلىقى كاڭشىمۇ قايسى؟ ئۇ چېگرا رايونلارغا ھۆكۈمرانلىق قىلىشنىڭ يولىنى ئاچقان كىشىلەردىغۇ. بۇ يەردە شۇنىڭدىن بېشارەتمۇ نېمە چۈشەنگىلى بولمايدۇ. يۇڭجىدىن ئارتۇقمۇ شى جىنپىڭنىڭ ئەقلى؟ جىددىي، بىۋاسىتە ئاڭلىتىش. شى جىنپىڭنى تەختتىن چۈشۈرىدىغان پارتىيە ئىچىدە سىياسىي ئۆزگىرىش باشلاندىمۇ؟ شى جىنپىڭ تارقاتقان سىياسىي پېشقەدەملەر، ياق، چىنپىڭ دېگەن ئادەم تارقاتقان سىياسىي پېشقەدەملەرنى دەرھال كېڭەيتىلگەن يىغىنىشقا تەكلىپ قىلغان ئارقا كۆرۈنۈش زادى نېمە؟ 3-ئاينىڭ 21-كۈنى، يۇتۇب، گو باۋشىڭ. شىتاۋ خەۋەرلىرى، شى جىنپىڭنىڭ ئائىلىۋى دوستى. شياڭگاڭ چىنپىڭ، بۇ ئەسلى شى جىنپىڭدەك ئەمەلدارنىڭ بالىسى، لېكىن شياڭگاڭدا سودىگەرچىلىك قىلىدىكەن. چىنپىڭ سىياسىي بيۇرونىڭ يىغىنىنى چاقىرىپ، شى جىنپىڭنىڭ مەسىلىسىنى مۇھاكىمە قىلىش. لى كېچاڭ، ۋاڭ ياڭ، ۋاڭ چىشەن سىياسىي بيۇرودا رەھبەرلىك گۇرۇپپىسى قۇرۇش، يەنى ئۆتكۈنچى خاراكتېرلىك ھوقۇق ئورگىنى قۇرۇش. ئومۇمەن، دېڭ شياۋپىڭ دەۋرىگە قايتىش. 3-ئاينىڭ 22-كۈنى، يۇتۇب، شىتاۋ خەۋەرلىرى.